مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما تران مراگش ءَ ہبر کناں بلوچ، ہما بلوچانی بابت ءَ کہ آ آسٹریلیا نشتگاں۔ شرفمنداں، ما مدام یک گپ ءُ ہبرے گوشتہ کہ ما جہد کناں کہ مدام یک نوکیں سرحالے ءِ سرا یا کہ نوکیں چیزے ءِ بابت ءَ یا نوکیں یا زندمان ءِ ہما تہرانی سرا ہبر ءُ حال بکناں اور ہمود ءَ یک زانتکاریں ایکسپرٹیں مردمے بیاراں شمئے دیم ءَ ءُ تران مراگش ءَ، تاکہ آ وتی زانت ءَ، آ وتی سرپدی ءَ، آ وتی علم ءَ، آ وتی تجربہ ءَ شمارا سر کرت بکنتیں۔ بلے انچوش کہ ما شما زاناں کہ آسٹریلیا ءِ تہا مئے بازیں بلوچ نشتگاں اور اے بلوچ ہما زمانگ ءَ آسٹریلیا ءَ شتگاں، بزاں 18می کرن ءِ زمانگ ءَ کہ انگریز کہ شدہ اے شتگاں آسٹریلیا، اے ہمانی ہمراہی ءَ شتگاں گوں اور بازیں حوالہاں کہ آہاں بزاں ہما ہشتر برتگاں تو بازینے گوں سیاہاں شتہ، اودا جاہمنند بوتگاں تو تا روچ مروچی ہمودا آباداں۔ ہمے بلوچانی بابت ءَ بازیں کتاب نبشتہ کنگ بوتہ، ہمے بلوچانی بابت ءَ انگریزاں آہانی کارانی ستا ءُ ساڑاتگ، آہانی شاعری ہوں آہانی سرا کنگ بوتہ، انچوش کہ اے مئے یک دو بلوچاں کہ ایشانی ذکر ءَ ما کناں ءُ ایشانی بابت ءَ ما سرپدی زوراں، بلے مروچیگیں مئے مہمان انت کہ مارا تران مراگش ءَ سرپدی دنت ءُ مئے آسٹریلیا ءِ بلوچانی بابت ءَ آ انت بانک حمیرا رند۔ بانک حمیرا رند آسٹریلیا ءَ نشتہ۔ بانک ءِ جند یک سائنٹسٹے، انوائرمنٹ سائنٹسٹے کہ ماحولیات ءِ سائنسدانے۔ اور دومی نیمگا اسٹیٹ ریکانسیلیشن ءِ ایکشن پلان ءِ یک کوآرڈینیٹرے کہ آ وتی رنگ ءَ کارا ایں۔ بانک ءِ دگہ فیلڈانی تہا ہم بازیں ایکسپرٹیز ہستاں کہ آئی حب ءُ واہگاں کہ آ وتی پیم ءَ کار کنگا ایں، بلے مروچی ما آئی ءَ را گوں دو، مروچی کہ مئے مراگش دو بہرانی تہا بہر ایں۔ یک بہرے ءِ تہا مروچی ما یک مراگشے داں کہ آ آسٹریلیا ءَ نشتگیں بلوچانی بابت ءَ، آہانی زند ءِ بابت ءَ، آہانی کلچر ءِ بابت ءَ، آہانی زبان ءِ بابت ءَ، آہانی سیادی ءِ بابت ءَ اور آہانی گوں زمین ءِ سیادی ءِ اور گوں بلوچ ءِ ویلیوزانی بابت ءَ، آہانی بابت ءَ ما سرپدی زوراں۔ بلے مئے نیکسٹ پروگرام کہ بیتیں، ایشی ءَ چہ بعد مئے دومی بہر پروگرام کہ بیتیں باندا، آ پدا آسٹریلیا ءِ کالونیزم ءِ اور بلوچ ءِ اور بلوچستان ءِ کالونیزم ءِ ہمیشانی دیم پہ دیمی ءِ سرا یک سرحالی ءِ سرا ما گوں بانک ءَ ہبر کناں۔ بلے بندات ءَ بانک شما وش اتک گوشاں کہ شما اتکے مئے تران مراگش ءَ مروچی۔ Thank you. السلام علیکم۔ سجن ساری ما وتی کلیں پیریناں سلام دیاں۔ منی طرف چہ سجناں باز سلام، منی برات، گوار، بلوچ ہر جاگہ ہستاں۔ مرچی شمے پروگرام گنداں، آیاں باز منی نیمگا چہ سلام۔ And thank you to Shams brother، منا وتی پروگرام توکا انوائٹ کتگی کہ بیا کمو گپ بجاں۔ Thank you. منوار، بانک گوہر، اصل ءَ مترا جست باز اں کہ مطلب چہ رندتر کم جست کناں کہ ہما بلوچانی بابت ءَ کہ آ ہما 18می کرن ءَ کہ اہتگاں، اولی بلوچ بوتگاں، چون کلیم کرتا، چون جاگہ بوتا، ہما شخصیت کہ ہستاں، آہانی بابت ءَ من رندتر جست کناں۔ بلے پیسر ءَ تو مارا بگوش کہ تو وت یک سائنٹسٹ ئے، تو ماحولیاتی مطلب انوائرمنٹ ءِ سرا کار ءَ ئے، اور دومی نیمگا تو پدا اسٹیٹ ریکانسیلیشن ایکشن پلان امپلیمنٹیشن ءِ کوآرڈینیٹر ئے۔ تو اے دوئیں کاراں، اے سسٹم ءَ تو چون سنبھالگا ئے بہ یک وقت؟ من ہمے کار کناں، ہمے گورنمنٹ ءِ واسطہ، ویسٹرن آسٹریلیا گورنمنٹ ءِ Department of Water and Environmental Regulation، ہمشی توکا منی یک رولے ہستے، انوائرمنٹل سائنٹسٹ ءِ، ہمشی توکا من اپروول دیاں ہمے انڈسٹریز آنا، like oil and gas industry, mining, chemical plant, you name it، ہمشانی واسطہ، ہمشانی رسک اسسمنٹ کناں، انوائرمنٹل رسک اسسمنٹ، کہ ایش یک مردم یک آئل ریفائنری پچ کاں، ہائی ءَ چے پولوشن، چے قسمیں بربادی کئے زمین ءِ سرا، گڑا ما ہمشی ءِ رسک اسیس کناں، آئی ءَ را گڑا کنٹرول جناں کہ من ترا اپروول دیاں، بلے اش کنٹرول استاں، ہمیشانی گونا ترا ہمے کنٹرولانی پابند بئیگی ایں، سیٹسفائی کنگی ایں۔ منی دومی ہمے رول منی استیں 40%، دگہ 60% منی رول استیں ریکنسیلیشن ایکشن پلان ءِ امپلیمنٹیشن کوآرڈینیشن۔ ہمشی ءَ من کناں ہمے ریکنسیلیشن آسٹریلیا، ہمے کامن ویلتھ ءِ اسٹیٹ گورنمنٹ ءِ گونا ہمشی ءِ، بیکاز ریکنسیلیشن اے استے انڈیجنس ادے نیٹیو آنی ہمے گورنمنٹ ءِ گونا یک ایگریمنٹ ءِ۔ پاسٹ آئینی سرا باز ایشاں ظلم کتا کالونائزراں، گڑا رندا ایشاں ریئلائز کتا کہ ما ظلم کتا، گڑا ما وتی ظلم ءَ چوں فکس کنیں؟ گڑا دوئیں پارٹی اتکگاں ٹیبل ءِ سرا، یک ہبرے سرا ایگری بوتگاں کہ ما ریکنسائل کنیں۔ ریکنسائل یک ہیلنگ پروسیس ءِ، یک وتی درداناں دور کنگ ءِ پروسیس ءِ۔ گڑا ہمشی ءِ توکا اے ریکنسیلیشن ایکشن پلان ءِ، بیکاز ما انوائرمنٹل سائنٹسٹ آں، ادے انڈیجنس کلچر ءِ توکا ہمے شما ببخشید، تئی گپ، تئی جستی کناں کہ شما ہمود ءَ نشتگیں درہیں اسٹیٹانی وت مہ وت ءَ ایشاں یک ملارینگ ءِ جہدے کنگ ءَ یا کہ مخصوصیں جاگہ ہستیں؟ نا، اے سجی اسٹیٹ ہے یہ ویسٹرن آسٹریلیا، which is really، ہمیں پورا آسٹریلیا نیم ویسٹرن آسٹریلیا، ہمشی گی، بلے ما ہمیں اسٹیٹسٹکس ما کلیکٹ کنا، انفارمیشن آ کہ ما انوائرمنٹ توکا ادے نیٹیو، ادے نشتگیں انڈیجنس مردمانی گونا ما آپی ایشوز آنا چوں ایڈریس کتا، انوائرمنٹل ایشوز آنا چوں ایڈریس کتا، گڑا ہمیں انفارمیشن آ ما فیڈ کنا نیشنل ریکنسیلیشن آسٹریلیا ءِ ہمے اسٹیٹسٹکس ءِ توکا۔ گڑا ہمدا چہ گورنمنٹ کیلکولیٹ کاں وتی نیکسٹ 10 ایئرز ءِ پلان ءَ، ایبوریجنل ویل بینگز، ایبوریجنل ڈیولپمنٹ، ہمیشانی تھا۔ گڑا ہمشی توکا ما موسٹلی ہمے انوائرمنٹل میٹرز آں فیڈ ان کناں۔ Department of health, for example, a health information feed کاں، ٹریڈ اینڈ دگہ ڈیولپمنٹ ڈپارٹمنٹس آں، آ وتی ریکنسیلیشن ءِ ہمے انفارمیشن فیڈ کناں۔ گڑا آ چاراں کجا گیپس آں، گڑا کلوزنگ the gap, گڑا ہما گیپ ءَ فل کاں گورنمنٹ، گڑا کامن ویلتھ آئی واسطہ فنڈز الوکیٹ کاں انڈیجنس مردمانی واسطہ کہ مارا انڈیجنس مردمان اکا ایجوکیشن لوٹی، بیکاز ڈپارٹمنٹ آف ایجوکیشن وتی ریکنسیلیشن رپورٹ ءِ تھرو گوشی اکا اکا ایبوریجنل کڈز ان ایجوکیشن نے۔ من وتی انوائرمنٹل ریکنسیلیشن پلان ءِ امپلیمنٹیشن ءِ تھرو کامن ویلتھ ءَ را گوشاں کہ اکا اکا ما اپروول داتگاں، اکا ما ویجیٹیشن کلیئر کتا اے انڈیجنس زمینانی سرا، ادا ما آئل اینڈ گیس پلانٹ بلڈ کتا، آیانی کیو ءَ را ڈسٹروئے کتا۔ گڑا ہمے انفارمیشن ءَ زوری، گڑا آ ریکنسائل کاں ایبوریجنل ءَ ہمدا چہ درد بوتا، تکلیف، دکھ چیزے بوتا، آئینا ہمے ریونیو رسی، ہمے mining companies, oil and gas companies, even water ءِ توکا گورنمنٹ امپلیمنٹ کاں کہ آئینا کلین واٹر برسی، آئینا ہمے ویسٹ مینجمنٹ نا، ربش مینجمنٹ بہ بی کہ آ بیمار مہ باں۔ گڑا ہمے انفارمیشن ءَ ما گورنمنٹ ءَ دیاں، environmental related that impacts Aboriginal people. 1890 ءَ لارنس ویل کہ یک سیاحے بوتہ، ایکسپلوررے بوتہ، آ اتہ آسٹریلیا ءَ۔ گڑا آئی ہمراہی ءَ یک مردمے بوتہ کہ آئی نام بوتہ درویش بجار۔ پدا اے درویش بجار جکرانی ٹرائب ءِ مردمے بوتہ۔ ایشی ہم ہمودا ہشتر آرتہ اور جاہمنند بوتہ۔ پدا انگریزاں ایشی بابت ءَ ہم باز نبشتہ کرتہ، ایشی کردے بارے نبشتہ اش کرتہ، ایشی مطلب تعریف و توصیف اش کرتہ۔ دگہ یک بلوچے بوتہ کہ آئی نام بوتہ دوست محمد۔ ایشی ہم آسٹریلیا ءِ مطلب بزنس ءِ تہا ایشی شریں کنٹریبیوشن بوتا اور بازیں کار بوتگ ایشی سر چے۔ پدا دگہ یکے بوتا شمئے پیرکیں کہ غلام بدولہ کہ بیت اللہ ءِ نام ءِ سر بوتا، پدا غلام بدولہ چہ مشہور بوتا۔ کہ غلام بدولہ ہم کلیم کرتا کہ اولی سرا کہ آئی، من اے کلیمرانی تہا 18 سنچری ءَ گڑا اولی مردم ہما بوتا کہ آئی کلیم کرتا کہ اولی مردم من بوتگوں کہ ما ادا اے ہشترانا ایشانی سرا چہ آورتگاں۔ نوں اور غلام بدولہ ہم بازیں تجارتاں گوں شریں کنٹریبیوشن بوتا، آئی مطلب ملکی حوالے بازیں فائدہ داتگاں، انٹرنیشنلی حوالے گوں چائنا ءَ، گوں انڈیا ءَ آئی ایک رشتہ بزنس ءَ جوڑ بوتگاں۔ اے بابت ءَ تو مارا ایشانی بابت ءَ کمو سرپدی دات کرت کنے؟ ہما ٹائم آسٹریلیا کالونائز بوتا نا، ایش اتگا، بیکاز یورپ ءَ چہ اتگا، یورپ واز گرین ایں، سبز ایں، اندا اور باز be compare to Australia, a dry climate اے، ادا ایکا اور نہ بی، دے سیزن، ادے باز، باز ہارش کلائمیٹ اے آسٹریلیا۔ گڑا اے اتگا ادا ہما ٹائم ءَ گاڑی نہ بوتا، ٹرین لائن بلڈ کت نہ کتا، بیکاز آسٹریلیا باز، باز مزنیں کانٹیننٹ اے۔ گڑا ایشاں ریئلائز کتا ما آسٹریلیا چو بزوریں نا، گڑا ہما ٹائم ءَ برٹش رول بوتا انڈیا سرا، اے شتگاں، گڑا اے ہمے بلوچستان انچی لوکیشن اے، بلوچستان کنیکٹ کاں انڈین سب کانٹیننٹ ءَ یورپ ءِ گونا، ہمے اینشنٹ ٹریڈ روٹس اے۔ گڑا ہمے مردمے نام ءَ، لارنس ءِ نام ءَ گرے، ہمے بوتا یک شپ ءِ کیپٹن اے، ایشی ءَ یو کے ءَ چہ ٹریول کتا ریگولرلی آسٹریلیا، انڈونیشیا، انڈیا، ایشی ہمے روٹ بوتا۔ گڑا ہما ٹائم ءَ انڈیا، پاکستان یک ملکے بوتا۔ ہمودا ایشی ءَ دیستا بوتا کہ کیمل چو یوز بیگا۔ گڑا ایشی ءَ سجیسٹ کتا کہ ما آسٹریلیا ءِ توکا کیملاں بیاریں، وتی را ایکسپینڈ بکنیں، وتارا بلڈ بکنیں۔ گڑا فرسٹ ایشاں، بانک، ببخش، ایشاں کیملان کہ آورتگاں، ایشاں چی ہمے ٹیلیفون تارانی واسطہ چی ضرورت ایشاں چی بوتا کہ ایشاں چو ایشاں آسٹریلیا بلڈ کنگی بوتا نا، مطلب ہما ٹائم ءَ گاڑی موٹر نہ گاڑی بوتا، موٹر نہ بوتا، ہمیں ہاترا۔ جوان۔ آ، ایشاں گڑا ہمے واسطہ آورتگاں کہ آسٹریلیا بلڈ بہ بی نا۔ گڑا ایشاں ہمے ٹیلیگراف لائن بلڈ کتا۔ گڑا فرسٹ فلیٹ استا پورٹ اگسٹا، پورٹ نا، ہمے ساؤتھ آسٹریلیا، ہمدا منی گریٹ گرینڈ ڈیڈ لینڈ کتا۔ فریمینٹل پورٹ رندا بلڈ بوتا، لائک 1929، 1829 ءَ پرتھ اسٹیبلش بوتا۔ وائٹ پیپل ادا اتکا سیٹل بوتگا۔ گڑا درویش، بیجا درویش ہمے فرسٹ فلیٹ ءِ تو گونا اتا نا، ہمے وتی کیملزانی گوما 1860s اتا۔ 18 ءِ زمانہ، 1816، 1819 ہمے زمانہ اتا، انکل۔ او 1860s ءِ ٹائم اتا۔ گڑا ہمشی ءَ بعد دگہ فلیٹ اتگا، بیت اللہ شما نام گے، بیت اللہ، ہمے فلیٹ اتا، لائک 1880s انتا۔ بیت اللہ وت 14 ایئرز اولڈ بوائے بوتا، کسانے نے بوتا۔ وتی ہمے اسٹوری ما ہمے واسطہ زاناں، بیکاز آ منی گریٹ گرینڈ فادر اے نا، منی بن پیروک اے۔ آ 14 ایئرز اولڈ بوتا، شتا کراچی ءَ وتی انکل ءِ گوما ٹریڈ ءِ واسطہ کماری پورٹ ءِ سرا کراچی ءَ۔ گڑا ایشی انکل ایشی ءَ را ہمودا یلہ کن، گوشی من رواں بزنس کناں، تو ہمدا ویٹ کن، من واپس کایاں ترا پک کناں۔ گڑا بدولہ نشتہ بی ہمدا سین ءِ چارگا بی کہ ہمے اشتر لوڈ بیگاں شپ ءِ سرا نا۔ گڑا یک اشترے کمو مست نی بی، دست نہ جاں، نہ داں، گڑا کس ءَ را دست نہ داں، گڑا بدولہ وتی ہیلپ ءَ آفر کن، بیکاز آ آلریڈی کیمل مین بی، آ آلریڈی ٹریڈ کنگا ہمے ایج ءِ توکا، تو ہما ٹائم ءَ ٹین ایج نہ بوتا، ہمے بلوچی کلچر ءِ توکا وا یا تو مزنے یا کسانے، that's it, there is no in between. گڑا اے 14 ایئرز اولڈ توکا یک گرون مین کنسیڈر بوتا۔ گڑا اے ہمے مستیں اشتر ءَ کنٹرول کن۔ گڑا شپ ءِ کیپٹن ایشی ءَ را گوشی، تو منی گوما بمبئی ءَ کائے؟ ایش آلریڈی ساری ءَ شتا بمبئی ءَ وتی انکل ءِ گوما، وتی کاکا ءِ گوما۔ اے گوشی، او بمبئی، نو بگ ڈیل۔ اے رو، بلے کیپٹن ءَ را انچو میسج رسی کہ ترا بمبئی ءَ نہ روگی، ترا روگی جکارتا یا جکارتا انڈونیشیا ٹاؤن ءَ۔ گڑا اے کایاں 6 ویکس ءَ بعد جکارتا ءَ رساں، نہ بمبئی کینسل بی، واپس جکارتا ءَ یل دیاں، کایاں پورٹ اوگسٹا ءَ، ساؤتھ آسٹریلیا ءَ۔ گڑا اے کیپٹن شپ ءَ کمو وری بی کہ 14 ایئرز اولڈ بوائے ما آرتگو، اے کدور کس صحیح نہ ایں، بلے اے بدزلن نہ ترسی۔ ایشی ءَ را گڑا یک سینئر کیمل ڈرائیورے دست ءَ داں، گارجین ءَ، ہمے شپ ءِ کیپٹن بی، بدول ءِ گارجین بی، گوشی ایشی ءِ خیال کن، ایشی ءَ را ما آرتا۔ گڑا ہمے مردم فیض محمد، دوست محمد، ہمے کمو مزن بیاں، ہمے بیت اللہ ءَ را وتی گارڈین شپ ءِ تہ زوراں، ٹریڈ ءِ توکا مان کناں۔ گڑا آلریڈی ٹرین بی کیملز آنی توکا، اکرے ہبرے نہ بیت بی۔ گڑا آئینی گونا لیب کاں، نند کاں، آئینی برات بی، آئینی کسانیں چک بی۔ گڑا ارلی 1890s ءَ، 1891 انچو، فرسٹ 1888 ءَ گولڈ ڈسکور بی ویسٹرن آسٹریلیا ءِ تھا۔ گڑا ہمے فیض محمد، دوست محمد ءَ را ہمے کانٹریکٹ نہ رسی گولڈ ءِ۔ چہ کہ کیملزاں ہیلپ کتا، ہمے آپ برتا، سامان برتا، مائننگ ءِ، گولڈ مائنز آنی تھا، سور فائنڈ بی۔ آئی ءَ را ہمے کانٹریکٹ نہ رسی، دگرے ءَ را رسی، بلے 1891 ءَ کولگارڈی ءَ گولڈ فائنڈ بی، ہمے ویسٹرن آسٹریلیا ءِ تھا، ہمے کانٹریکٹ گڑا فیض محمد، دوست محمد ایشان ءَ رسی کہ شما نوں برے سروسز سپلائی کنتاں، آپ، ورگ، سامان وتی کیملانی سرا۔ گڑا بیت اللہ وتی ہمے گارجینزانی گوما کئے کولگارڈی ءَ وتی ہمدا سیٹل بیاں۔ گڑا ہمدا چہ اے وتی واسطہ باز زر پیدا کناں۔ نہ؟ گڑا ہمدا اے لیو کناں، سروسز پرووائیڈ کناں، گولڈ، ہمے جاگہ ءَ را ویسٹرن آسٹریلیا گوشاں گولڈن ٹرائینگل۔ ہمدا ہمے ورلڈ ءِ دنیا ءِ انچیں اللہ ءَ بلڈ کتا کہ ہمدا سور ترا پٹے سرا کپتگ رسی۔ تو ترا سور رسی۔ اسٹل ٹو this time مردم رواں گولڈ فائنڈ کناں چو پٹے زمین سرا۔ ہمدا گڑا اے رواں گولڈ مائنانی توکا لیو کناں، سپلائی کناں۔ کلگوری استیں، انگت تک شما برے کلگوری روڈز بیگر دین نارمل، بیکاز ہما ٹائم ءَ کیملزانی ہمے کارٹ بوتا نا پشتا، ہمے سامان ءَ زورا۔ کیمل وا یو ٹرن کت نہ کاں، کیملز ءَ را بلائیں چیزے لوٹی ٹرن کنگے واسطہ۔ گڑا کلگوری باز فیمس ایں، کولگارڈی وتی بلائیں روڈانی نام ءَ چے کہ اے روڈ سجیں ہمے کیملزانی واسطہ مزن کتگاں کہ اے ٹرن بکناں ایزیلی۔ ہمودا کیریج ہوٹل استے، اسٹل ہما کیمل ڈرائیورانی ہوٹل ایں۔ او پچ کمو دیما رئے لینورا، مینزیز، ایگنیو، ہمے سجے ملکانی تا گولڈ بوتگا، گڑا اے کیملزانی گونا انچو روان بوتگاں وتی ہمے گولڈ ءِ ڈسکوری ءِ گونا، سامانانی گوما، سروسزانی گوما۔ ہمودا گولڈ فائنڈ بی، آبویسلی سجے اپورچونسٹک کایاں کہ من بھی ہمدا چہ بینیفٹ بکناں۔ گڑا آئرش اتگاں، انگلش اتگاں، ایسٹرن یورپینز اتگاں، گولڈ ءِ فائنڈ کنگا پہ امریکنز اتگاں، ایشانا لوگ لوٹی، ایشانا آپ لوٹی، ایشانا ورگ لوٹی، اے سجی سروسز گڑا ہمے بلوچانی کیملزاں کتگاں، ہمے سامان ایشانی واسطہ آرتگاں، یک ٹاؤن ءَ چہ دومی ٹاؤن ءَ، ہمے گولڈ ڈیزرٹ تا بوتا، آپ نہ بوتا۔ اے سجیں بلوچ بوتگاں، اے اتہ بوتگاں بلوچستان ءَ چہ، آلریڈی ٹرین بوتگاں، بلوچستان بھی یک ڈرائی کلائمیٹ ہے، آپ ءَ را چوں مینیج کناں، گڑا ایشان شتہ چات جتگاں، ایشانی واسطہ ایشان زمین ءِ سوئل ءَ را چارتا، ریکا را چارتا، زانتا کہ ادا چہ منا شریں کوالٹی آپ رسی، ادا چہ منا خراب کوالٹی آپ رسی، گڑا ایشان چات جتگاں ایشانی واسطہ، ایشانی واسطہ ورگ برتگے، آپ برتگے، سامان برتگے، بلڈنگ مٹیریلز برتگے، مائننگ اکوپمنٹ برتگے، ہمے پیمی سروسز داتگے وتی کیمل ءِ سرا۔ گڑا آبویسلی مردم کایاں، گڑا سوشل ڈسرپشن بی، گڑا پولیس اپوائنٹ بوتگاں، گڑا پولیس آناں ٹریننگ داتگے کیملز آنی تا، مائنرز آناں ٹرین داتگے کیملز آرا چو کنٹرول کنے، چو سروسز بکنے۔ گڑا ارلی آسٹریلیا ہسٹری ءِ توکا سجی گولڈ بزنس گو ہمے اشترانی سرا بوتا، بلوچانی اشتر بوتگاں، آیاں کنٹرول کتگاں، آیاں بلڈ کتگاں۔ جی، ایشان بارے بلوچاں تو من چارتا کہ ہمے ہر وہدے کہ بلوچ ہستاں، ایشان نام کہ نبشتہ ہیں، ایشانی تو بازیں نہ، ایشان اوگان گوشگا یاں۔ آیا انگت تک ہما مردمان کہ اوگانش گوشتگاں تا روچ مروچی مرچیگیں جنریشن ہوں آیاں اوگان سمجھاں یا نوں بلوچ ءَ را وتی یک پہچانے ہست ہیں؟ ہمے نہ، ہمے پیم ہمے واسطہ گوشتگش چہ کہ ہمے بلوچ اتگاں، لاٹ آف دیم، ہمے لائک ناردرن بلوچستان ءَ چہ اتگاں، ہمے روٹ رو افغانستان ءَ، نا؟ جی، جی۔ ایسٹ ءَ انڈیا ءَ، ویسٹ ءَ بلوچستان ءَ، انگا نارتھ ویسٹ ءَ کمو روے افغانستان ءَ۔ گڑا ہاں، بلوچ، سوری، ناٹ بلوچ، برٹش ءِ یک وار ءَ بوتا افغانستان ءِ گونا۔ گڑا افغان ءَ باز ریزسٹ کتا ہمے وار ءَ را، نا؟ ہمے برٹش ءَ دیستا بھی من وا گریٹسٹ ایمپائر آف the universe, منا چی بھی زوراوری پاور ہستی کہ منا ریزسٹ کنگے، ہمے بیلٹ ءَ کندھار، جلال آباد، ہمے بیلٹ ءِ توکا ہمے ڈیرہ غازی خان سمتھنگ، I don't know. من چی جاگہ نام ہے کہ بلوچستان ءِ ڈیرہ غازی خان تو شگے سیبی، ڈاڈار، ہمے ہمدا باز ریزسٹنس بوتا ہمے برٹش ءَ را۔ سیبی ءِ بولان ءَ بوتا نا، سیبی ءِ کوہانی ایشن تاریخ ءَ۔ ہاں، او چہ کہ برٹش ءَ پوش کت نہ کتا کہ من افغانستان ءَ شت بکناں۔ روٹ بوتا نا، اے راہ بستا، ایشر کار بندگ لوٹتا ہے، راہ۔ ہاں، گڑا ایشاں گڑا برٹش ءَ ایکنالج کتا کہ اے مردم باز ٹف آں، ہارڈ ورکنگ آں، باز ہمے دلیر آں۔ گڑا اشانا ہمے نام دا، ہمے اصل ءَ وار اشانا انٹر بیگی بوتا افغانستان ءِ تھا، بلے اشانا ریزسٹنس، گڑا اشانی ہمے دلیر ریزن ءَ چہ اشانا گوشتگے افغان کیمل ڈرائیور، بلے موسٹلی بلوچ آں، آیانی چک ڈیسینڈنٹ نوں شتا فائنڈ کتگے بازینا ہمے وتی ہیریٹیج ءَ را، آیاں گڑا زانتا کہ نہ، من اصل ءَ بلوچے آں، من افغانے نہ آں۔ گڑا نوں ہمے سیکنڈ، تھرڈ جنریشن ءَ وتی شتا روٹس آناں فائنڈ کتا، نوں ریئلائز کت کہ نی لاسٹ 10، لاسٹ 20 ایئرز ءَ ریئلائز کنگا کہ ما بلوچ ایں، ما افغان نہ ایں، ایز این آئیڈینٹیٹی۔ گڑا رندا وت آیاں وتی اکاؤنٹس ءِ تہ گوشتگ کہ ما اشانا ہمے واسطہ ہمے ٹائٹل داتا، بیکاز ہمدا چہ برٹش ءَ را باز ریزسٹنس بوتا، گڑا اشانی دلیر بوتگاں، ہمے واسطہ ما گوشتا اے افغان آں، بیکاز اے ٹف مردم آں۔ نا، ہمے ریفرنس ءِ تہ۔ تو گوشت کنے کہ بلوچانی آبادی چکس ہیں اودا اور زیادہ تر کجام اسٹیٹ ءَ آسٹریلیا بلوچ نشتگاں اشانی یکجائی؟ من ایگزیکٹ نمبر صحیح نہ ہوں، نہ گوشت کناں، نہ، بلے انو ریسنٹلی بعد نوکیں بلوچ اتگاں، ہمے وانگ ءِ واسطہ سیٹل بوتگاں بائی میرج، نہ؟ موسٹلی ما ہستے ویسٹرن آسٹریلیا ءِ تہا ایں، نہ؟ لاسٹ 20 ایئرز ءِ توکا منی دو انکلاں، مئے کزناں، آ موو بوتگاں میلبرن ءَ وتی فیملیز ءِ گوما، بلے آ کل اوریجنلی ویسٹرن آسٹریلیا ءِ ہستاں۔ آ نوں آندا منی، من گوشاں میبی 40، 50 ءِ قدا ہمے فیملی، کیمل ڈرائیور ءِ ڈیسینڈنٹ آں۔ دگہ موسٹ لائک 300 پلس ویسٹرن آسٹریلیا ءِ تہا مئے فیملی، مئے کزنز آں، سیکنڈ کزنز آں، انکلز آں، آنٹس آں، ہمیشہ۔ کوہنیں مردماں کہ ایشانی نام ہستیں، انچو کہ ہسٹری ءِ تہا یا ڈاکومنٹریانی تہا ہستاں، انچو کہ من نام گتاں دوست محمد ایں یا کہ شمئے و ہستیں یا کہ درویش بجار ایں، ایشانی من نام گتاں۔ گڑا ایشانی فیملی یا انچو کہ آ جکرانی آں، شما رندے، ایشانی چہ پشت و پد اوبادگ فیملی ہستاں گوں ہمودا انگتاں یا پدا موو بوتہ شتگاں؟ آئین، ہمے کویسچن، it's an interesting question. ایشی مزنیں ڈیٹیل ہستیں، بلے ما شارٹ کناں۔ آیانی گوما چے بوتا، آیاں اتگاں ادا سور کتا، آیانی ٹریڈ آف ہمے بوتا، گیو اپ وتی ہیریٹیج اینڈ بی ہیئر نا، گڑا آیانی چک آیاں وتی لوز کتگا، موسٹ آف دیم وتی لوز کتگا۔ بیت اللہ کمو ڈفرنٹ بوتا، کمو آئی قصہ دگہ پیم بوتا۔ چیا یکے تو آ کسانی عمر آتا بوتا، دگہ سجی مزن عمر تا آتا بوتگا نا۔ اے آتا بوتا 14 ایئرز اولڈ، 15 ایئرز اولڈ بوتا۔ واپس آتا ویسٹرن آسٹریلیا سیٹل بوتا۔ ایشی ءَ را 1898 ءَ مرچسن، ادا چہ یک جاگہے استے، پیک ہل گوشنتی، ہمودا یک مزنیں فلڈ کئے نا، ہما گولڈ ٹاؤن ہے، ہما بھی۔ گڑا اے بیت اللہ چون کاں پنچ شش اشتر زوری، وتی سامان لوڈ کاں، کس ءَ را نہ گوشی، کس ءَ را نہ گوشی، کسی ہیلپ نہ لوٹی۔ اے گوشی ما رواں ہمے کمیونٹی ءَ نہ ہیلپ کناں۔ گڑا اے رو ہمیشاناں ہیلپ ءِ واسطہ وتی ورگ زوری، پروویژن سروسز زوری، وتی اشترانی سرا یوکا فلڈ ءَ کراس کاں، مرچسن ریور ءَ کراس کاں، ہمے رو کمیونٹی ءَ ہیلپ کاں۔ گڑا ہمیشی ریکگنیشن ءِ واسطہ ایشی ءَ را فرسٹ مردم بی، کیمل ڈرائیور بی، ایلین بی، کلر مردم بی، ایشی ءَ را دیاں سٹیزن شپ، ایشی ءَ را آسٹریلین ایکسپٹ کناں ایز این آسٹریلین۔ ایشی ءَ را گڑا ہمے کلر کلاس ءَ چہ کشاں نا، ہمے ایشی ءِ ایڈوانٹیج ہمے بی، بیکاز اے باز بریو اے بیتے۔ گڑا ایشی اے ایکنالج بی، ایشی کنٹریبیوشن ایکنالج کناں، ایشی ءَ را ایوارڈ اے رسن دینتی۔ منی خیال ءَ ہمے فوٹو بی شما فائنڈ کتا، وتی جیکٹ ءِ سرا اے ایوارڈ استے ادا شولڈر ءِ سرا۔ گڑا ایشی ءَ را آسٹریلین سٹیزن شپ ءَ رسی، گڑا ایشی ءَ را سجی رائٹس رساں۔ اے زمین گت کت کاں، پراپرٹی بلڈ کت کاں، گڑا اے بی یک مزنیں پراپرٹی ٹائیکون بی۔ گڑا رو اے وت گورنمنٹ ءِ کرا اپلائی کاں، گڑا اے وتی اسٹیشن ءَ گری۔ ہمے بی 360,000 ہیکٹرز ہمے نارتھ ءَ ماؤنٹ میگنیٹ ہائی وے ءَ۔ گڑا ہمودا اے وتی ہمے وول اسٹیشن ءَ، شیپ اسٹیشن ءَ بلڈ کاں، بیکاز ہما ٹائم ءَ اے وائٹ پیپل ادا کایاں، اے تھنک کناں کہ اے کلائمیٹ ءِ توکا وا تو دگہ ہچ کت نہ کنے، ایشی چہ بیسٹ ایں تو شیپ اسٹیشن، کیٹل اسٹیشن پچ کاں۔ گڑا مزنیں رینج لینڈز مردمانا دیاں، برے 100 ایئرز لیز ءَ، برے شما شیپ ہمے گریزر بہ بئے، کیٹل گریز کناں، گڑا اے مردم رواں ہمے کناں، گڑا بیت اللہ ءَ را بی 360 آڈ ایکرز لینڈ زمین رسی، گڑا ہاں ہمدا چہ وتارا بلڈ کاں، کیملز وتی یوز کاں، وتی سروس ءِ واسطہ، وتی شیپ ءِ واسطہ، بزنس ءِ واسطہ، ہمدا چہ گڑا ہما ٹائم ءَ ابوریجنلز آناں کشاں، دن کناں، چہ کہ ابوریجنل آسٹریلیا کنسیڈر نہ کنت کہ انسان۔ بیت اللہ وت یک کلچر مردمے بی، بلوچ، بلوچ وا بائی برتھ کمپیشنیٹ مردم۔ ہر کس ءَ را وتی کرا جاگہ دیاں نا، گڑا ایشانی سجی زمین آناں وائٹ پیپل دیاں، انگریزانا برے کیٹل اسٹیشن کنے، چے کنے، زمین گڑا ڈیوائیڈڈ بیاں، لینڈ اونر بیاں، ایشانی زمین تنک بیان بی نیٹیو مردمانی واسطہ۔ بیت اللہ چوکا ابوریجنل آنا الاؤ کا وتی زمین ءِ سرا۔ گوشی بیا شما وتی وے آف لائف ءَ بنندے، ہنٹ کنے، گیدر کنے، ایشانا الاؤ کا، ایشانا اسٹاپ نہ کا۔ گڑا ہمشی ہمے ریزن ءَ چہ بیت اللہ ہر وہدے ٹربل ءِ تہا بی وائٹ پیپل انی گونا کہ تو ابوریجنل انی واسطہ چیگا کشارے، بلے آسٹریلین سٹیزن بی آئی گونا انچو زیادہ چیز نہ کت کنا، بلے گڑا ہمدا چہ ابوریجنلز باز لو کنا بیت اللہ ءَ۔ اسٹل ٹو this day ما رویں ماؤنٹ میگنیٹ ءَ وتی مزنیں ابا ءِ جاگہ ءَ نا، ہمودا ہر کس ءَ پیرینانا، کلینانا اسٹوری آنی خبرے کہ بیت اللہ بوتا، مارا چو مئے حیال کتگی، مارا چو پروٹیکٹ کتگی، وائٹ پیپل آں چے، مئے چکانا چو ایشی ءَ پروٹیکٹ کتا۔ بلوچستان ءَ ہمے دوران کہ 1935 ءَ زلزلہ بوتگ ات، اودا ہم منی خیال ءَ بیت اللہ کمک کرتگ ءَ گوں۔ فنڈنگ کرتگ ءَ، چیزے ڈونیٹ کرتگ ءَ شہ آسٹریلیا ءَ۔ ہاؤ، ہمے 1935 ءَ کوئٹہ ءَ ارتھ کوئیک کئے نا، ہمے پاپولر ایں، ہمے ہر جاگہ ہستے، ہر کس ءَ را خبرے۔ گڑا عبیداللہ وتی سرکل آف فرینڈز، کامن ویلتھ، دگہ بلوچ کمیونٹی بیاں، کیمل ڈرائیورز بیاں، ہمشانی گوما اور بھی سجی فنڈز مچ کناں۔ اور راہ دیاں روان، ہما ٹائم ءَ برٹش انڈیا بھی ہمے زر ءَ راہ دیاں، وکٹمز آنی، ہمے ہما مردم مانا زلزلہ ءَ امپیکٹ کتا، ہمایانی واسطہ ہمے زر ءَ راہ دیاں کہ آیانی ہیلپ بہ بی۔ نہ، ہمے کنٹریبیوشن باز انت۔ پرتھ ماسک کہ مئے ہستے ادا پرتھ ءَ سٹی سینٹر ءَ، ہمشی زمین فرسٹ عبیداللہ ءَ گپتا 1905 ءَ، 1905 ءَ فرسٹ ماسک فاؤنڈیشن عبیداللہ منی گریٹ گرینڈ فادر ءَ جتا۔ گڑا دگہ مردماں اور بوتا، دگہ کیمل ڈرائیورزاں پیسہ اور کتا، بلڈ کتا۔ گوشت کنے کہ کرناں چہ، مطلب، آسٹریلیا نشتگے شما۔ اور پدا شمئے کش و پہناداں، مطلب، درآمدیں قوم نشتگاں، دگہ زباناں، دگہ کلچراں، دگہ مذہباں، دگہ قوماں۔ بلے شما آسٹریلین بلوچ، کیونکہ من گنداں کہ شمئے تہا مسلمانیت یا بلوچیت زیادہ تر ہستیں، شما وتی ویلیوز، وتی زبان کمو گیشتر مہر داشتگ۔ ہما کجام چیزیں کہ شمارا گوں وتی جندا چو اسٹرانگ کرتگی، جندا را چو محکم بستگی کہ شما چو کسانیں تعدادے تہا و انچکیں جاگہے تہا و بلے گار نہ بوتگے، ہستے، شمارا وتی حیثیتے ہستے، وجودے ہستے، چونکہ بچارے بعضے ملکانی تہا مئے بلوچ ہستن، زانگ نہ بنن، نہ زبانے ہستے، نہ کلچرے ہستے، نہ مذہبے، مرج بوتہ شتگاں۔ تو ہمے راز چی ایں؟ یکے تہ ہمیشیں کہ ہمے مئے کرا، ہمے مئے مزنیں ہستاں، مئے براتاں، مئے ہمے مسترینانی ہمے پارٹنراں، ہسبنڈزاں، وائفزاں، اے باز مئے سر انفورس کناں۔ نوں ما وتی چکانی سر انفورس کنیں، بلوچی ہبر، بلوچی گد، بلوچی پوچ، نہ؟ و پیس ما وتی کنیکشن ءَ را لوز نہ کتا۔ لائک، ایون دو بیت اللہ مور دین 100 ایئرز اگو اتا آسٹریلیا ءَ، ادا بوتا، وتی ایمپائر بلڈ کتا، آیاں وتی مردمانی گوما وتی کنیکشن ءَ را ہلاس نہ کتا، ہر وقت بوتا، نہ؟ گڑا ہما ٹائم ءَ عبیداللہ چک کسان بوتگاں، آئی وائف ءَ وفات کتا، وتی ہمے آسٹریلین کڈز آناں وائٹ مردماں چہ سنبھالگے واسطہ برتگی وتی ہلکا، وتی ملکا کہ منی چک پروٹیکٹ بہ بیاں، نہ؟ گڑا ہمے مئے جینیٹک توکا بلڈ بوتا کہ مارا وتارا، ایون دو ما آسٹریلیا نشتگیں، مارا وتی کلچر، وتی لینگویج وائٹ ڈومیننٹ سوسائٹی ءَ چہ پروٹیکٹ کنگی۔ ہمے مئے توکا بلڈ بوتا، بیکاز منی وتی اینسسٹرز آیاں ہمے انجیور کتا، ہمے سفرنگ، ہمے وائٹ کالونائزیشن ءَ چہ کہ آیاں چو ایبوریجنل آنی سرا ظلم کتا کہ آیانی کلچر ہلاس بہ بی، آیانی لینگویج ہلاس بہ بی، آیانی آئیڈینٹیٹی ہلاس بہ بی، آیانی زمین آیانی دستا چہ برو۔ ہمے چیز ما لرن کتا وتی پیرین ءَ چہ۔ نوں ہمے ہاترا مئے پیرین نہ مارا سوج داتا کہ وتی لینگویج ءَ، وتی کلچر ءَ، وتی لباس ءَ، وتی نان ورگ ءَ یل مدئے دگرے واسطہ، بیکاز دگہ مردم ترا ہلاس کنگے نا۔ تو وتی پیسفلی نند، وتی کلچر ءَ کن، کسے مبا۔ کم ببخش کہ ہمے گپ کہ ہمے ایبوریجنز انت ہست کہ آ وتی پیرینانی مطلب سکا ویلیو دیاں، عزت دیاں، آیاں مطلب نالج سمجھنتے۔ شمئے آ کہ آسٹریلین بلوچ ایں، اسپیشلی شما اوں ہمے وڑیں ربیتے، اے شما آیاں چے دربرتا یا آیاں شمارا چے دربرتا؟ آیانی آلریڈی ہستی، بیکاز آ باز انڈیجنس 60,000 ایئرز اولڈ کلچر ہے نا۔ دگہ مئے وا بلوچ اتگاں لیٹ 1800 ءَ، ہاں، بلوچستان ءَ چہ اتگاں۔ بلوچستان آلریڈی یک کلچرلی ریکگنائز ساورن اسٹیٹ بوتا، آئی وتی کلچرل ویلیوز، ایتھکس بوتگاں۔ گڑا ہما بلوچا وتی ہمے وتی گوما آرتگاں۔ آ انڈین ایمپائر چہ امپریس نہ بوتا، برٹش ایمپائر چہ اسٹریٹ نہ بوتا، بیکاز آئی آلریڈی یک آئیڈیا بوتا۔ گڑا آئی وتی ہما وتی گوما آرتا، ہمائی ءَ را وتی کرا سیف ءَ کتا، وتی چکانی تا داتگی، پدا ہما چکاں وتی چکانا داتا، ہمایاں واپس وتی چکانا داتا۔ نوں ما وتی چکانا ہمے چیزا دایگی نا۔ نوں مئے واسطہ ہمے یک بلوچی ویلیو ہے، as well as indigenous, Aboriginal indigenous value۔ مئے بلوچ توکا بھی پیرے نہ تو دست دئے، پیرے شمے دستا، شمے پیشانیا کس کاں نا۔ ایبوریجنل کلچر تا بھی سیم ہے نا۔ ما ہمے دیستا، ما وتی پیرینانی چمانی تا چاریں، ہبر نہ کنیں، انچو ایبوریجنلز بھی وتی پیرینانی چمانی تا گنداں، چاراں، ہبر نہ کناں۔ نوں ابا منا گوشی تو نہ کنے، ما ابا ءِ ہبرا زوراں، بیکاز ابا پیر ایں، ابا، اماں گوشی اے چیزا چو مکن، بیکاز ابا اماں ہمے ہبرا کناں۔ نوں آیاں ہما لیول زورتا وزڈم ءِ، من ہما وزڈم ءِ لیول ءَ نیاں۔ انچو بلوچی کلچر ءِ توکا ما گوشیں، ما وتی پیرینانی ہبرا زوریں، مئے پیریناں گوشتا، بیکاز آ نالج ءِ دگہ وزڈم ءِ ہما لیول ءَ رستگاں، مارا ہمودا رسگا ٹائم لوٹی۔ ما کمو دیستا، آیاں گیش دیستا، گڑا مئے واسطہ آیانی ہبر زورگ امپورٹنٹ ایں، بیکاز ہما مئے بینیفٹ ءِ واسطہ ایں۔ آیاں ہمشے، آیاں وتی لائف گوازینتا، آیاں ہچ نہ بی ہمشی ءَ چے، بلے آیانی ہمے ہبر مئے لائف ءَ، مئے ایگزسٹنس ءَ شر کن دیمے واسطہ۔ و پس ما ہمے نالج ءَ وتی چکاں پاس آن کنیں کہ ہمے پیمی۔ گڑا الحمدللہ مئے چک سو فار شر آں، بلے ٹائم چینج بیگے، باندا چے بی ما نہ گوشت کنیں۔ چک وت ما وت یا نوں ننداں انگلش گپ کناں، مارا گنداں بلوچی سٹارٹ کناں۔ پارٹی بی، ویڈنگز بی آں، عید بی، چے بی، سجی واٹس ایپ ءِ سرا یکا دگرا روشاں، ما مرچی بلوچی ڈریس گورا کنیں، ما بلوچی چبٹ پاد کنیں، ما بلوچی شلوار گورا کناں و کایاں، سجی چک یکا دگرا میسج کناں۔ منی جنکیں، فار ایگزامپل، آئی واسطہ بلوچی ڈریس یک باز انچو خانہ کعبہ حج ءِ چادر چو امپورٹنٹ ایں، آئی واسطہ انچو سیکرڈ ایں، انچو امپورٹنٹ ایں بلوچی ڈریس آئی واسطہ کہ ایشی ءَ را تو بے عزت مکن، ایشی ءَ را تو ڈسریسپیکٹفل مکن، ایشی ءَ را تو، ایشی سرا ورگ مریچ، ایشی سرا آپ مریچ، اے باز سیکرڈ ایں، ایشی باز ویلیو ایں، because it thousands and thousands of years old ہمے ڈریس ءِ، کلچرل ڈریس ءِ اسٹل ایگزسٹ کن، اسٹل مردم گورا کننتی۔ ہمے پیم ءَ چک تھنک کناں وتی بلوچی کلچر ءَ۔ And same as Aboriginal. جی، منتوار بانک۔ راستیں گپے کہ ہر کہ وترا وت عزت داں، ہر کہ وترا وت جاگہ داں، گڑا دومی مردم یا کہ دومی زمانگ آرا دات کرت کن۔ تو وتی ویلیوزاں وت کہ زانے، گڑا دومی مردم گڑا ترا ہما جاگہ بارت و سر کرت کن۔ مروچی کہ مئے دیوان ءِ ہمدا وہد پس آسر بی، بلے مئے دیوان ءِ چارگ ءِ ہاترا ما باندا گوں دگہ سرحالے ءَ گوں بانک حمیرا رند ءَ گوں شما ہوار باں۔ زندمان شمئے وش بات۔